إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فإن أحسن الكلام كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها، فإن كل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون. مختصر حمد و صلات کان بعد اڄ جي خطبي جو موضوع آهي الله تعاليٰ جا ٻانهن تي ڪهڙا حق آهن. صحيحين جي حديث آهي، نبي اڪرم صلي الله عليه وسلم جن الله تعاليٰ جا ٻانهي تي حق ۽ ٻانهي جا الله تي حق انهي کي بيان ڪندي فرمايائون، حق الله علي العباد، الله تعاليٰ جو حق پنهنجن ٻانهن تي، ان يعبدوه ولا يشرڪوا به شيئا، هي ته ان جي عبادت ڪن ۽ ان سان گڏ ڪنهن کي شريڪ نه بنائين. بظاهر ۾ اهي ٻه ڳالهيون آهن، هڪ ته الله جي عبادت ڪن، ٻيو الله سان گڏ ڪنهن کي شريڪ نه بنائين. ليڪن عربي اصول مطابق ٻيو جملو پهرين جملي جي وضاحت ڪري ٿو. معنيٰ اها بنبي ته حق الله علي العباد، الله تعاليٰ جو حق پنهنجن ٻانهن تي، ان يعبدوه، هي ته عبادت ڪن ان طريقي سان، لا يشرڪ به شيئا، ان حالت ۾ جو ان عبادت جي اندر الله سان گڏ ڪنهن کي شريڪ نه بنائي. يعني عبادت اهڙي جنهن ۾ الله تعاليٰ سان گڏ ڪنهن جي شراڪت، ڪنهن جي ڀائيواري نه هجي. ڇو ته شرڪ ٿيندو ئي عبادت جي اندر آهي. اسان عبادت کي الڳ سمجهون ٿا، شرڪ الڳ سمجهون ٿا، ائين نه آهي. عبادت جي اندر ئي ٻانهو الله تعاليٰ سان گڏ ٻين کي شريڪ بنائيندو آهي. نماز عبادت آهي. نماز جي اندر اهم رڪن سجدو آهي. توهان ڏسندا مشرڪ الله جي گهر کي ڇڏي ڪري غيرن جي آستانن تي سجدو ڪن ٿا، پيشاني جهڪائين ٿا. صدقو ۽ خيرات عبادت آهي. مشرڪ ڪتاب جي نه آهي. الله تبارڪ و تعالي انهن جي عقيدي جي خبر ڏئي ٿو ته جعلوا لله، الله تعالي جي لاء بنائيندا آهن، من الحرث والانعام نصيبا، زمين مان جيڪا اوڀڙ اڀڙي ٿي يا جيڪو انهن کي فائدو پهچي ٿو ۽ جانورن منجهان الله جي لاء حصو مقرر ڪن ٿا. فقالوا هذا لله بزعمهم وهذا لشرڪائنا، پنهنجي مال مان ڪڍيل حصي کي وري ٻن حصن ۾ تقسيم ڪن ٿا، چون ٿا هي الله جي لاء، هي اسان جي فلان معبود جي لاء. ائين چئجي. ته ڪو مشرڪ ائين چوي ته هي جانور الله جي لاء، هي پاڏو احمد راڄي جي لاء، هيء شيء الله جي لاء، هي ڪڪڙ سمن سرڪار جي لاء، ڳالهه هڪ ئي آ. فقالوا هذا لله وهذا لشرڪائنا، تقسيم ڪندا آهن، هيء شيء الله جي لاء، هيء اسان جي شريڪن جي لاء. ليڪن وري اڳيان ڇا ٿئي ٿو؟ الله فرمائي ٿو، پوء جيڪو حصو الله جي لاء مقرر ڪن ٿا، پنهنجي شريڪن جي حصي کي ان سان نه ملائيندا، ليڪن الله جي حصي کي غير الله جي حصي سان ملائي ڇڏيندا آهن. چوڻ جو مقصد ته صدقو ڏيڻ، خيرات ڏيڻ عبادت آ، ليڪن ان ۾ شرڪ آهي، جڏهن الله سان گڏ غير کي گڏيو، شريڪ ڪيو. اهڙي طريقي سان نذر و نياز عبادت آ، الله جي لاء ڪئي وڃبي آ، ليڪن اڄ اسان جو هر مسلمان ان ڳالهه کي سمجهي چڪو آ، ٻڌي چڪو آهي، ڏسي چڪو آهي، نذر الله نياز حسين، نذر الله نياز فلان، اهو ڇا آهي؟ عبادت آهي. نذر جي اندر مال ڏنو وڃبو آهي، روزا رکيا وڃبا آهن، ڪو ٻيو نذر مڃيو وڃبو آهي صرف الله جي لاء. اهڙي طريقي سان عبادت جي اندر جيڪا اهم عبادت آهي اها دعا آهي. دعا جو عقيدي سان گهرو تعلق آهي. عقيده توحيد سان دعا جو گهرو تعلق آهي. ان وجه سان جو ٻانهو دعا گهرندو آهي، مصيبت ۾ پڪاريندو آهي، مشڪلات حل ڪرڻ جي لاء سڏيندو آهي، مجبوري کي دور ڪرڻ جي لاء طلب ڪندو آهي، ليڪن جڏهن عقيدو هوندو الله کان سوا ڪو مشڪل ڪشا ناهي، ڪو حاجت روا ناهي، ڪو تڪليف دور ڪرڻ وارو ناهي ته پوء صرف الله کي سڏي. تنهن ڪري فرمائين حق الله علي العباد، الله جو ٻانهن تي اهو حق آهي، ان يعبدوه ولا يشرڪوا به شيئا، الله جي عبادت ائين ڪن جو ان ۾ ڪنهن کي به شريڪ نه بنائن. قرآن ڪريم سورة مؤمن جي اندر الله تعالي دعا کي عبادت سڏيو آهي. فرمائين وقال ربڪم ادعوني استجب لڪم، توهان جي رب فرمايو آهي، مون کي سڏيو، آئون توهان جو سڏ ٻڌان ٿو، مون کي پڪاريو، آئون توهان جي ضرورتن کي پورو ڪريان، مون کي سڏيو، آئون توهان جي حاجت پوري ڪريان. اڳتي فرمائين، ان الذين يستڪبرون عن عبادتي، بيشڪ اهي ماڻهو جيڪي منهنجي عبادت کان، يعني مون کي سڏڻ کان، مون کان دعا گهرڻ کان تڪبر ڪن ٿا، سيدخلون جهنم داخرين، اهي جهنم جي اندر داخل ٿيندا. ڇا مقصد آ؟ جيڪي الله کي نٿا سڏين، الله کان نٿا دعا گهرن، اهي جهنم ۾ داخل ٿيندا. ان جو مفهوم اهو ناهي ته هر اهو شخص جيڪو الله کان نه دعا گهري اهو جهنم ۾ داخل ٿيندو. مفهوم اهو آهي جو الله تبارڪ و تعالي انسان کي ان ڪيفيت سان ان فطرت تي پيدا ڪيو آهي جو انسان کي مجبوري حاصل ٿيندي. انسان پنهنجي زندگيء ۾ ضرور پڪاريندو، ضرور سڏيندو، پوء ان مشڪل جي وقت جنهن الله کي نه پڪاريو، الله کي نه سڏيو، الله جي جڳهه تي ڪنهن ٻئي کان مشڪل حل ڪرائين، ڪنهن ٻئي کان سوال ڪيائين، يدخلون جهنم داخرين، جهنم جي اندر داخل ٿي. ته سڀ کان پهرين الله جو حق ٻانهن تي اهو آهي جو ٻانهو الله جي عبادت ڪري، عبادت اهڙي جو ان ۾ ڪنهن سان ڪو شرڪ نه هجي. ذري برابر ڪا ملاوٽ نه هجي. اهو عمل اسان ان وقت ڪري سگهون ٿا جڏهن اسان پنهنجي مالڪ کي، پنهنجي رب کي، پنهنجي الله کي، پنهنجي مشڪل ڪشا کي حقيقت جي معنيٰ ۾ سمجهي سگهون، ان کي سڃاڻي وٺون. تعجب لڳندو آهي جو هڪ انسان، هڪ مؤمن، مسلمان پنهنجي رب کي سڃاڻندو نه آهي، ان جو الله سان پري وارو تعلق هوندو آهي. وجه اها آهي جو اسان پنهنجي رب کي سڃاڻون ئي نٿا، ان جي ذات کان، ان جي صفات کان، ان جي افعال کان اسان ڪافي غافل رهون ٿا. نبي اڪرم صلي الله عليه وسلم جن کان مشرڪين مڪه سوال ڪيو، سوال ڪهڙو؟ انسب لنا ربک، اي محمد صلي الله عليه وسلم توهان پنهنجي رب جو نسب نامو بيان ڪريو، ڇو ته مشرڪ جنهن جي به عبادت ڪندو انهي جو ڪو نه ڪو اصل هوندو آهي، خاندان هوندو آهي. انهن الله کي به ائين سمجهيو، تنهن ڪري چوڻ لڳا ته تون پنهنجي رب جو نسب نامو بيان ڪر، ڪٿان کان آيو، ڪٿي پيدا ٿيو، ڇا تاريخ آهي ان جي، نسب نامي جي باري ۾ سوال ڪن ٿا. الله تبارڪ و تعالي سوره اخلاص نازل ڪئي، جيڪا الله تعالي جو تعارف بيان ڪري ٿي. سوره اخلاص جي اندر الله تعالي پنج ڳالهيون بيان ڪيون آهن، جنهن مان ٻن شين جو اقرار ڪرڻو آهي ۽ ٽن شين جو انڪار ڪرڻو آهي. يعني تعارف الله جي ذات جو سوره اخلاص ۾ الله پاڻ بيان ڪيو آهي، ليڪن الله تعالي کي سڃاڻڻو آهي اسان کي ڪهڙي طريقي سان ٻن ڳالهين جو اقرار ڪنداسون، ٽن جو انڪار ڪنداسون، پوء اسان پنهنجي رب کي سڃاڻي سگهنداسون. اختصار سان ان ڳالهه کي بيان ڪندس، قل هو الله احد، جنهن ڳالهه جو اقرار ڪرڻو آهي، پهرين ڳالهه اها آهي، قل، اي نبي چئو، قل، اي قرآن ڪريم پڙهڻ وارا چئو، قل، اي مسلمان پنهنجي رب جو تعارف غير مسلم جي سامهون بيان ڪر. قل، اي ايمان جي دعويٰ ڪرڻ وارا! پنهنجي ايمان کي ان الفاظن سان ثابت ڪر، الله احد، الله اڪيلو آهي. سوال وري پيدا ٿئي ٿو، الله ڪيئن اڪيلو آهي؟ اسان ڪيئن مڃون، ڪيئن سمجهون، الله جي ذات کي ڪهڙي طريقي سان ان کي اڪيلو سمجهون؟ الله وضاحت ڪئي، قل هو الله احد انهن الفاظن جي مڪمل قرآن ڪريم جو هڪ حصو بنائي ڪري، اي مسلمان چئو، الله اڪيلو آهي، آسمانن کي بغير ٿنڀن جي بيهارڻ ۾ الله اڪيلو آهي. قل هو الله احد چئو آسمان کان پاڻي نازل ڪرڻ ۾ الله اڪيلو آهي، ان ڪم ۾ الله کي ڪنهن ٻئي جي ضرورت ناهي. قل هو الله احد چؤ آسمان تي سج ۽ چنڊ جي نظام کي جاري ڪرڻ ۾ الله اڪيلو آهي. قل هو الله احد چؤ آسمان تي ستارن کي منور ڪرڻ ۾ الله اڪيلو آهي. قل هو الله احد چؤ آسمان تي ڏينهن ۽ رات جي گردش کي آڻڻ ۾ الله اڪيلو آهي. قل هو الله احد چؤ زمين کي وڇائڻ ۾ الله اڪيلو آهي. قل هو الله احد چؤ زمين جي اندر دريائن کي وهائڻ، جبلن کي ميخون هڻڻ ۾ الله اڪيلو آهي. قل هو الله احد چؤ آسمان ۽ زمين ۾ جيڪا خلقت آهي ان خلقت کي پيدا ڪرڻ ۾ الله اڪيلو آهي. قل هو الله احد چؤ آسمان ۽ زمين ۾ جيڪا به زنده مخلوق آهي ان کي جڳهه ڏيڻ ۾، ان کي کاڌو ڏيڻ ۾، ان کي پيتو ڏيڻ ۾، ان کي حياتي ڏيڻ ۾، ان کي موت ڏيڻ ۾، ان جي ضروريات کي پورو ڪرڻ ۾ الله اڪيلو آهي، ان جو ڪو شريڪ نه آهي. اهڙي طريقي سان ڪائنات جي ذري ذري تي قل هو الله احد جو لفظ دلالت ڪري ٿو، تنهن ڪري قرآن ڪريم سورة لقمان جي اندر الله تبارڪ و تعالي هنن الفاظن سان ان ڳالهه جي وضاحت ڪئي، هذا خلق الله، هيء الله جي خلقت آهي. يعني آسمان هجي، زمين هجي، آسمان تي رهندڙ مخلوق هجي، زمين تي رهندڙ مخلوق هجي، ڪائنات جو ذرو ذرو، حتيٰ ڪه داڻو، حتيٰ ڪه کجور، ان جي اندر ککڙي، ان جي اندر پردو، ذرو ذرو کڻي ڪري سوال ڪندين، پيدا ڪرڻ وارو ڪير آهي؟ هذا خلق الله، قرآن ڪريم جي آيت دليل آهي ته ان جي پيدا ڪرڻ وارو الله آهي. فرمائي قل هو الله احد، ان ڳالهه جو اقرار ڪرڻو آهي سڄي مخلوق کي پيدا ڪرڻ ۾. ان کي روزي مهيا ڪرڻ ۾، آسمان زمين جي نظام کي هلائڻ ۾ الله اڪيلو آهي. الله الصمد. ٻي ڳالهه جو اقرار ڪرڻو آهي ته الله بي نياز آهي. بي نياز جو هڪ مفهوم اهو آهي ته جيڪو محتاج هوندو آهي انهن کي انهي کي ٻين جي ضرورت هوندي آهي. الله کي نه انسانن جي ضرورت آهي، نه ملائڪن جي ضرورت آهي، نه عبادت جي ضرورت آهي، نه آسمان جي وجود جي ضرورت آهي، نه زمين جي وڇائڻ جي ضرورت آهي. سڄي مخلوقات ختم ٿي وڃي هلي. اعلان ٿيندو الله جي طرف کان، لمن الملڪ اليوم. اڄ ڏينهن بادشاهت ڪنهن جي آهي؟ لمن الملڪ اليوم، اڄ ڏينهن بادشاهت ڪنهن جي آهي؟ ٽي مرتبا اعلان ٿيڻ کان بعد الله جي طرف کان ئي جواب ملندو، لله الواحد القهار، بادشاهت ان ذات جي آهي جيڪو ان وقت به هو جڏهن آسمان زمين جو نظام نه هو، ان وقت به هو جڏهن انسانن جو وجود به نه هو، ان وقت به آهي جڏهن سڄي دنيا ختم ٿي چڪي آهي، وري ان وقت به رهندو جڏهن سڄي دنيا کي دوباره اٿاريو وڃي. ته انهن ٻن شين جو اقرار ڪرڻو آهي. ان کان بعد سوره اخلاص جي اندر ٽي ڳالهيون ٻيون بيان ڪيون ويون. الله کي سڃاڻڻ جي لاء، عقيدو بنائڻ جي لاء انهن ٽنهي ڳالهين جو انڪار ڪبو. ٽي ڳالهيون ڪهڙيون؟ لم يلد، الله ڪنهن مان پيدا ناهي ٿيو. ولم يولد، الله مان ڪو پيدا ناهي ٿيو. جيستائين انسان پنهنجي دل سان ان ڳالهه کي نٿو تسليم ڪري، ان وقت تائين اهو مؤمن ناهي، بلڪه مسلمان چوڻ جو حقدار ئي ناهي. عيسائين عيسيٰ عليه السلام کي الله جو پٽ چيو، مريم عليه السلام کي نعوذ بالله الله جي زال چئي، يهودين عزير عليه السلام کي الله جو پٽ چيو، الله ڇا فرمايو، فقد ڪفر الذين قالوا انهن ماڻهن ڪفر ڪيو جن الله جي باري ۾ هيئن چيو. ته جيڪڏهن انسان ان ڳالهه کي نٿو سمجهي ته ذبذب جو شڪار آهي. حديث پاڪ جي اندر اچي ٿو، صحيح مسلم جي حديث آهي، شيطان توهان کي وسوسات وجهندو، خيال پيدا ڪندو ته آسمان الله پيدا ڪيو، زمين الله پيدا ڪئي، سج ۽ چنڊ جو نظام الله پيدا ڪيو، فلان فلان مخلوقات الله پيدا ڪئي، ڀلا الله کي ڪنهن پيدا ڪيو؟ پاڻ فرمائن ٿا، مسلمان مؤمن جي دل جي اندر به اهو خيال پيدا ٿي سگهي ٿو. پاڻ فرمايائون، جڏهن اهو خيال اچي فوراً اعوذ بالله پڙهڻو آهي، ڇو ته اهي شيطان جي طرف کان آهي. ته ٻه ڳالهيون ٿيون، لم يلد، انڪار ڪرڻو آهي ان ڳالهه جو ته الله ڪنهن مان پيدا ٿيو هجي، نعوذ بالله، الله نه ڪنهن مان پيدا ٿيو آهي نه الله مان ڪو پيدا ٿيو آهي. ولم يڪن له ڪفوا احد، الله جي مثل ڪائنات جي اندر ڪا شيء نه آهي. يعني الله تعالي اله، الله اهو خالق آهي جنهن آسمان ۽ زمين پيدا ڪيا، الله اهو خالق آهي جنهن سڄي مخلوقات پيدا ڪئي، الله اهو خالق آهي جنهن هر زنده شيء کي روح عطا ڪيو. الله اهو خالق آهي جنهن هر زنده کان جڏهن چاهيائين روح واپس موٽائي ڪري موت ڏئي ڇڏيائين. انهن تمام امور جي اندر الله جو ڪو ٻيو مثل نه آهي، ڪو ٻيو ثاني نه آهي. ائين نه آهي جيئن اهي امور الله ڪندڙ آهي ائين ڪو ٻيو ثاني هجي. قرآن ڪريم جي اندر الله تبارڪ و تعالي انسان جي شڪايت به پيش ڪئي آهي. فرمائي خلق الانسان من نطفة اسان انسان کي نطفي کان پيدا ڪيو. فاذا هو خصيم مبين پوء اهو جهڳڙالو ٿي پيو آهي. ڇا مقصد آهي؟ الله تعالي شڪايت جي طور تي ان ڳالهه کي بيان ڪري ٿو ته انسان پنهنجي پيدائش سان ڏسي پيدا ڪٿان ٿيو آهي؟ هڪ اهڙي ڦڙي کان جنهن جو ذڪر ڪرڻ، جنهن جو نالي وٺڻ کي به عيب سمجهندو آهي، اهو الله جي لاء جهڳڙو ڪندو آهي ته سڄي مخلوق الله پيدا ڪئي آهي، ڇا الله کي ڪو پيدا ڪرڻ وارو نه آهي؟ ڇا الله بغير ڪنهن واسطي وسيلي جي ڳالهه ٻڌي ٿو؟ ڇا اهي سڀ ڪم ڪرڻ وارو الله آهي؟ ان کان علاوه ڪئي اختلاف ڪن ٿا. الله فرمائي ٿو، حالانڪه ان انسان کي عجيب ڦڙي کان پيدا ڪرڻ کان بعد هر شيء اسان ان جي لاء تابع ڪئي سون. هر شيء اسان ان لاء پيدا ڪئي سون. والانعام خلقها لڪم. قرآن ڪريم جو هڪ انداز اهو آهي جو الله تبارڪ و تعالي خطاب جو صيغو، مخاطب جو صيغو بيان ڪندو آهي ۽ چوندو آهي توهان جي لاء، جنهن جو مقصد اهو آهي ته قيامت تائين اچڻ وارا قرآن ڪريم کي مڃڻ وارا انهن کي الله مخاطب ٿي رهيو آهي ته اهو ڪم اسان توهان لاء ڪيوس. فرمائي والانعام خلقها لڪم چوپايا انهن کي اسان توهان لاء پيدا ڪيوسون فيها دفء ومنافع ومما تاڪلون اهي چوپايا جيڪي توهان جي لاء دفاع آهن توهان جي لاء زينت جو سامان آهي مال جي ذريعي دولت جي ذريعي انسان زينت ڪندو آهي، زينت اپنائيندو آهي، فرمائي انهي کان توهان کائو به ٿا، اهي توهان جي لاء دفاع به آهي. الله اهو آهي جنهن ينبت لڪم توهان جي لاء زمين کان اوڀر اڀاري، الله اهو آهي جنهن توهان جي لاء ان زمين مان اڀرندڙ اوڀرجندڙ باغات بنايا، زيتون جا باغ آهن. کجين جا باغ آهن، مختلف باغات آهن، الله نالو وٺي ڪري انعامات کي بيان ڪري ٿو. وسخر لڪم الله اهو آهي جنهن توهان جي لاء تابع ڪيو الشمس والقمر هيڏو مزين سج آهي ۽ چنڊ آهي جنهن الله ان سج ۽ چنڊ کي توهان جي لاء تابع بنايو. ته چوڻ جو مقصد ته الله تعاليٰ کي سڃاڻڻ جي لاء سڀ کان پهريون قاعدو سوره اخلاص جي اندر بيان ڪيو ويو ته ٻانهو ٻن ڳالهين جو اقرار ڪري ته الله اڪيلو آهي، ٻي ڳالهه الله بي نياز آهي، ٽن ڳالهين جو انڪار ڪري ته الله ڪنهن مان پيدا ناهي ٿيو، الله جو ڪو اولاد نه آهي ۽ الله جي ڪا مثل ڪائنات ۾ هستي نه آهي. انهيء کان بعد اسان سوره فاتحه نماز جي هر رڪعت جي اندر پڙهون ٿا. اسان ڪڏهن غور ڪيوسون الله جي نبي جناب محمد رسول الله صلي الله عليه وسلم جن نماز جي هر رڪعت جي اندر اها سورت ڇا جي ڪري واجب ڪئي؟ ان جي وجه اها آهي جو هر رڪعت جي اندر ٻانهو الله سان واعدو ڪندو آهي ۽ اسان جيڪڏهن صرف فرض نماز ادا ڪريون، فرض نماز جي رڪعات کي شمار ڪريون تڏهن به رات ۽ ڏينهن جي اندر 17 مرتبا ٻانهو الله سان واعدو ڪري ٿو، ايگريمينٽ ڪري ٿو. واعدو ڪهڙو آهي؟ پهرين ته ٻانهو الله جي تعريف ڪندو آهي، الحمدلله رب العالمين. آئون حمد بيان ڪريان ٿو ان الله جي جيڪو رب آهي جهانن جو، الرحمٰن الرحيم، حمد بيان ڪريان ٿو ان الله جي جيڪو رحمان به آهي رحيم به ان جي صفت آهي، مالڪ يوم الدين، حمد بيان ڪريان ٿو ان الله جي جيڪو قيامت جي ڏينهن جو مالڪ آهي. ان کان بعد ٻانهو واعدو ڪري ٿو، اياڪ نعبد و اياڪ نستعين، خاص تنهنجي ئي عبادت ڪريون ٿا، خاص تو کان ئي مدد طلب ڪريون ٿا. الله تعاليٰ سان ٻانهو واعدو ڪري ٿو رات ۽ ڏينهن ۾ ڪيترائي مرتبا. انهي کان بعد اڳين آيت جي اندر آهي، اهدنا الصراط المستقيم، اي الله عبادت تنهنجي ڪريون ٿا. مدد توکان طلب ڪريون ٿا، لهٰذا صراط مستقيم تي اسان کي قائم رک. اياڪ نعبد جي واعدي کان بعد ٻانهو طلب ڪريو آهي، اهدنا الصراط المستقيم، جنهن جي هڪ معنيٰ اها آهي ته سڌي واٽ جو ڏس ڏي، ليڪن سوال اهو پيدا ٿئي ٿو، اسان جڏهن سڌي واٽ تي آهيون، رسول الله جي طريقي تي آهيون، پوء انهن الفاظن جي دهرائڻ جو ڇا مقصد آهي ته ان جي ٻي معنيٰ اها آهي ته اهدنا الصراط المستقيم، اي الله! صراط مستقيم تي قائم رک. تنهن ڪري زندگي ڀر ٻانهو اهو واعدو ڪري ٿو، اياڪ نعبد و اياڪ نستعين، اي الله! جڏهن اسان عبادت تنهنجي ڪريون ٿا، مدد توکان طلب ڪريون ٿا ته پوء اسان کي صراط مستقيم تي به قائم رک. ڇو ته. چاهت انسان جي وس جي اندر آهي، ليڪن ان چاهت جي ذريعي تڪميل تي پهچڻ، انتها تي پهچڻ انسان جي وس جي ڳالهه نه آهي. انسان چاهي ٿو سڌي رستي تي هجان، ليڪن هميشه ان تي باقي رهي اها انسان جي وس جي ڳالهه نه آهي. تنهن ڪري فرمايو ويو، اهدنا الصراط المستقيم، جيئن ٻانهو اهو واعدو ڪري ٿو ته زندگي ڀر الله تنهنجي عبادت ڪندس، توکان مدد طلب ڪندس. اهڙي طريقي سان عرض ڪري ٿو ته زندگي ڀر صراط مستقيم تي قائم رک. جهڙي طريقي سان حضرت علي مرتضيٰ رضي الله عنه جو قول آهي ته عرفت ربي بفسخ العزائم مون پنهنجي رب کي ارادن جي تبديل ٿيڻ سان سڃاڻي ورتو ته انسان جي وس ۾ ڪجهه به ناهي. انسان هڪ ارادو ڪري ٿو، ڪم ٻئي طريقي سان ٿي وڃي ٿو. معلوم ٿيو، جيڪا منهنجي چاهت هئي، جيئن مون ڪرڻ چاهيو ٿي، اهو الله کي پسند نه هو. منهنجي لاء افضل اهو هو، جيڪو ٿي چڪو آهي. انهيء کان بعد الله تعاليٰ جي ذات جو تعارف ڪلمه لا اله الا الله جي ذريعي ٻانهو ان ڪلمي کي سمجهي ۽ پنهنجي رب کي سڃاڻي وٺي. نبي اڪرم صلي الله عليه وسلم جن جيڪا پهرين پهرين دعوت پيش ڪئي اها ڪلمه لا اله الا الله جي دعوت آ. پاڻ فرمائن ٿا، ايها الناس قولوا لا اله الا الله، اي انسانؤ! لا اله الا الله جو اقرار ڪريو، تملڪ العرب والعجم، عرب و عجم جا مالڪ بنجي ويندا، قولوا لا اله الا الله تفلحون، لا اله الا الله چئو، دنيا ۽ آخرت جي اندر ڪامياب ٿي ويندؤ. پهرين دعوت تي پاڻ جي مخالفت ٿئي ٿي. اهي مڪي جا مشرڪ جيڪي پاڻ کي صادق چوندا هئا، امين چوندا هئا، پاڻ جي امانت جا گڻ ڳائيندا هئا، پاڻ جي صدق و امانت کي پنهنجي ڪچهرين جي اندر، مجلسن جي اندر بيان ڪندا هئا. پهرين دعوت پيش ڪن ٿا، گارين جو پهريون پٿر پاڻ تي پهچي ٿو. ابو لهب چوي ٿو، تبًا لک يا محمد، اي محمد صلي الله عليه وسلم تنهنجي لاء هلاڪت هجي. ان کان بعد پاڻ کي جادوگر چيو ويو، ڪاهن چيو ويو، توهين ڪئي وئي، پٿر هنيا ويا، جسم مبارڪ مان خون وهڻ لڳو، پاڻ جي جسم اطهر تي ڪئي طريقن سان زخم لڳا، پاڻ جي ڪنڌ مبارڪ ۾ ڪپڙو وجهي ڪري پاڻ کي گهسيٽڻ جي ڪوشش ڪئي وئي، اهو سڀ ڇا جي ڪري؟ ڇا پاڻ فرمايائون ته لات کي نه مڃو، عزيٰ کي نه مڃو، پهرين دعوت جي اندر صرف اها ئي ڳالهه پيش ڪن ٿا، لا اله الا الله، الله کان سوا ڪو اله نه آهي، جنهن جي معنيٰ اها آهي الله تعاليٰ جي ذات، ان جو نالو الله آهي، ليڪن الله جي ذات ڇا آهي؟ الله جي ذات اله آهي. الله ۽ اله ٻه الڳ شيون آهن. الله، الله جي ذات جو نالو آهي. اله چئبو آهي ان معبود کي جيڪو مشڪل ڪشا هجي، حاجت روا هجي، مصيبتون دور ڪندڙ هجي، نعمتون عطا ڪندڙ هجي، اولاد ڏيندڙ هجي، حياتي بخشيندڙ هجي، موت ڏيندڙ هجي، عزت بخشيندڙ هجي، ڪائنات جو ذرو ذرو جنهن جي هٿ ۾ هجي، ان کي اله چئبو. نبي سائين جڏهن فرمايو، قولوا لا اله الا الله، چئو ته الله کان سوا ڪو اله نه آهي ته تمام معبودن جو انڪار ٿي ويو هليو، تنهن ڪري مڪي جا مشرڪ فوراً مخالف ٿي ويا. الله تبارڪ و تعالي جي ذات جي لاء، ذات کي سڃاڻڻ جي لاء، اله سمجهڻ جي لاء ٻه اهم قاعدا آهن. هڪ، الله اهو آهي، يعني اله اهو آهي، معبود اهو هجي جيڪو مختار ڪل هجي. نمبر 2، معبود ان کي چئبو جيڪو عالم الغيب هجي. اهي ٻه عظيم صفتون آهن جيڪي الله کان سوا ڪنهن ۾ نه آهن. الله جو هڪ ٻانهو، محبوب ٻانهو، جنهن جو واقعو مشهور آهي، درياء جي ڪناري تي آيو، ٻيڙي گذري ٿي، سمجهن ٿا مسافر آهي، مسافر سمجهي ڪري ٻيڙيء ۾ ٻيڙيء وارا سوار ڪن ٿا، اڳيان هلي ڪري گرداب اچي ٿو، ڪن اچي ٿو، ٻيڙي ٻڏڻ جو خطرو ٿئي ٿو. ته چون لڳا، ٻيڙيء مان ڪو هڪ ماڻهو ٻاهر ڪڍيو وڃي، تان ته وزن هلڪو ٿئي، باقي بچي پون هليا. حضرت يونس عليه الصلوة والسلام جو واقعو آهي. پکا وڄا وڃن ٿا، يونس عليه السلام جو نالو اچي ٿو. ماڻهو ڏسن ٿا ته هي شخص انتهائي نيڪ ماڻهو لڳي ٿو، اڇلائڻ جهڙو نه آهي، ڇو ته الله جي نبيء جي چهري تي نبوت جو اهو نور هوندو آهي، جيڪو تمام انسانيت جي اندر اهو ايترو منور ۽ روشن هوندو آهي جو الله جي طرف کان اها شيء مسلمان جي لاء دليل بنجي وئي. نبي اڪرم صلي الله عليه وسلم جن جڏهن مڪي کان هجرت ڪري مديني اچن ٿا، حضرت عبدالله جيڪو. عبدالله بن سلام يهودين جو وڏو عالم آ، گهر کان نڪتو ان ارادي سان ته وڃي ڪري ڏسان واقعتاً اهو سچو نبي آهي جنهن جو پيغام کڻي ڪري موسيٰ عليه السلام آيو، جنهن جي خوشخبري کڻي ڪري عيسيٰ عليه السلام آيا، ان نيت سان نڪتو. نبي پاڪ صلي الله عليه وسلم جن جي چهري اطهر تي نگاهون پون ٿيون. عبدالله بن سلام جي زبان تي الفاظ اچن ٿا، والله ان هذا الوجه ليس بوجه ڪذاب، الله جو قسم هيو چهرو ڪوڙو چهرو ٿي نٿو سگهي. يونس عليه السلام جي ڀائرن يوسف عليه السلام جي ڀائرن يوسف عليه السلام سان ضد ڇا جي ڪري ڪيو؟ کوهه ۾ ڇو اڇلايائون؟ يوسف جي ننڍپڻ جي اندر ئي، ننڍپڻ جي عمر جي اندر ان جي چهري تي نور نبوت هو، جيڪو ٻين ڀائرن کي حاصل نه هو. اها ئي شيء مين انهن جي حسد جو سبب بني آهي. ته سڃاتو نه ٿئي، ليڪن چهرو ڏسي ڪري چوڻ لڳا، هن شخص کي درياء ۾ اڇلايو. ٻئي دفعا پکو وڌو وڃي ٿو، ٽي دفعا پکو وڌو وڃي ٿو، نالو يونس عليه السلام جو آيو. انهن کي اها خبر نه هئي ته هي ڪو نبي آهي. اهو اعزاز، اهو شرف، اهو مقام ته منهنجي آقا، عائشه جي تاجدار، آمنه جي لال، سيد الاولين والآخرين، والي بطحا، صاحب قاب قوسين او ادنيٰ، امام الانبياء، امام الهديٰ، صاحب الوراء، صاحب الشفاعة، صاحب مقام محمود، جنت جو فاتح محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جو آهي، جو پاڻ فرمائن ٿا، ڪائنات جو ذرو ذرو مون کي سڃاڻي ٿو، آئون الله جو نبي آهيان. سيرت پڙهي ڪري ڏسو توهان کي نظر ايندو ڪڏهن پٿر آهي جيڪو سلام پيش ڪري پيو، ڪڏهن ٿڙ آهي جيڪو روئي رهيو آهي، ڪڏهن ڪنڪريون آهن جيڪي سبحان الله چون پيون، ڪٿي ديمڪ اڏوهي آهي جيڪا پنهنجي دفاع جي لاء پني کي کائي رهي آهي، ڪڏهن گيلڙ آهي رسول الله جي بچاء جي لاء ڄار وڇائي رهيو آهي، ڪٿي ڏينڀو آهن جيڪي دشمن کي پري ڪن پيا، اها هستي، اها عظمت، اهو مقام ته آمنه جي لال کي حاصل هو، ليڪن تمام انبياء انهن جو پنهنجي امت جي اندر جيڪو مقام آهي، تمام امتون گڏجي ڪري ان مقام کي پهچي نٿيون سگهن. ته آهي ته الله جو نبي، ليڪن ٻيڙي وارا سڃاڻن نه پيا، يونس عليه السلام کي کڻي ڪري اڇلايو وڃي ٿو. يونس عليه السلام جي ان واقعي جي اندر عقلمند انسان جي لاء ڪئي نشانيون آهن. اها عظيم نشاني آهي جو ٻيڙي جي اندر سوار آهي، الله جو نبي آهي، نبي زنده ٻيڙي جي اندر موجود آهي، ٻيڙي ٻڏي ٿي، نبيء کي ٻاهر ڪڍيو وڃي ٿو ته ٻيڙيء وارا بچي وڃن ٿا. اڄ اسان جي سامهون پيش ڪيو وڃبو آهي ته فلان بزرگ 12 سال جي ٻڏل ٻيڙي کي تاري وٺو، ورتو. قرآن ڪريم چئي ٿو، ان في ذلک لآيات لاولي الالباب، عقلمند انسان جي لاء نشاني موجود آهي. اسان جو عقيدو آهي ته هڪ طرف الله جو نبي هجي، چاهي ڪهڙو به نبي هجي، انبياء منجهان هڪ طرف الله جو نبي هجي، ٻئي طرف آدم عليه السلام کان وٺي ڪري تمام انسانن جي اندر جيڪي اولياء آهن، اتقياء آهن، بزرگ آهن، علماء آهن، محدثين آهن، سڀن کي جمع ڪيو وڃي، سڀ جا سڀ گڏجي ڪري ڪنهن هڪ نبي ۽ رسول جي مقام کي پهچي نٿا سگهن. نبي زنده آهي، ٻيڙي بچي نه ٿي سگهي، ٻيڙيء کان ٻاهر ڪڍيو ويو، ان کان بعد ماڻهو بچن ٿا. اهڙي طريقي سان يونس عليه السلام مڇيء جي پيٽ ۾ پهچي ويو. مڇيء جي پيٽ جي اندر يونس عليه السلام ڇا چوي ٿو؟ لا اله الا انت، اله جي وضاحت ڪري ٿو. يونس عليه السلام جي الفاظن جي ذريعي الله تعالي قيامت تائين اچڻ واري انسانيت جي لاء اها خبر ڏيڻ چاهي، اهو واقعو سمجهائڻ چاهيو ته الله اهو آهي. يونس عليه السلام جو عقيدو آهي ته آئون اله ان کي مڃان ٿو جيڪو مڇيء جي پيٽ جي اندر منهنجي ان سڏ کي ٻڌي رهيو آهي ۽ مون کي ان مصيبت کان ٻاهر ڪڍي. تنهن ڪري ائين ڪونه چيائين، دعا گهري ها، الله ان مصيبت کان ٻاهر ڪڍ. دعا گهري ها، الله مڇيء جي پيٽ کان ٻاهر ڪڍ، بلڪه الله جي تعريف ڪري ٿو، الله جي الوهيت جو اقرار ڪري ٿو، لا اله الا انت سبحانک، پنهنجي غلطيء جو به اقرار. الله جي الوهيت جو اقرار، الله جي سبحان هجڻ جو به اقرار ڪري ٿي. واقعي جي اندر ڪئي نصيحتون موجود آهن. الله تبارڪ و تعالي يونس عليه السلام جي واقعي کي بيان ڪندي ڇا فرمايو، فلولا انه ڪان من المسبحين، جيڪڏهن مڇيء جي پيٽ جي اندر منهنجي تسبيح نه بيان ڪري ها، للبث في بطنه الي يوم يبعثون، قيامت جي ڏينهن تائين مڇيء جي پيٽ ۾ رهي ها، الله کان سواء ڪو نه هو جو ان کي مڇيء جي پيٽ کان ٻاهر ڪڍيس. اسان جيڪڏهن اهو چئي سگهون ٿا، مڇيء جو پيٽ ڦاڙي ڪري ان کان ٻاهر ڪڍڻ آسان آهي. اسان چئون ٿا، آسان ان وقت آهي جڏهن اسان کي خبر پئجي ته ڪهڙي مڇي آهي، مڇيء جي پيٽ ۾ ڪير آهي. اها ان شيء جو تعلق عالم الغيب هجڻ سان آهي. اها صفت صرف الله جي ذات جي آهي، تنهن ڪري پاڻ اعلان ڪن ٿا، قولوا لا اله الا الله، اي مڪي جا مشرڪؤ! لا اله الا الله چئو، تملڪ العرب والعجم، عرب و عجم جا مالڪ بنجي. ائين نه آهي صرف زبان جي اقرار سان توحيد ثابت ٿي وڃي هلي. اهي مڪي جا مشرڪ جن کي مشرڪ اسان نه ٿا چئون، قرآن ڪريم چئي ٿو، انهن کي مشرڪ الله تعاليٰ چيو آهي، ليڪن انهن جو عقيدو ڇا هو؟ انهن جو عقيدو هو الله تعاليٰ خالق آهي، انهن جو عقيدو هو الله تعاليٰ رازق آهي، انهن جو عقيدو هو آسمان کان روزي نازل ڪندڙ الله آهي، انهن جو عقيدو هو زنده کي مرده مان، مرده کي زنده مان پيدا ڪندڙ الله آهي. انهن جو عقيدو هو ته رات کي ڏينهن ۾ تبديل ڪندڙ، ڏينهن کي تبديل ڏينهن کي رات ۾ تبديل ڪندڙ الله جي ذات آهي. قرآن ڪريم سوره يونس جي اندر الله تعالي انهن جو عقيدو بيان ڪيو، فرمائين، قل، توهان انهن کي چئو، من يرزقڪم من السماء والارض امن يملڪ السمع والابصار ومن يخرج الحي من الميت ويخرج الميت من الحي ومن يدبر الامر، ان کان سوال ڪر، اهو ڪير آهي جيڪو آسمان کان برسات نازل ڪري ٿو، آسمان ۽ زمين کي پيدا ڪندڙ آهي، آسمان کان روزي مهيا ڪندڙ آهي، زنده کي مرده ۾، مرده کي زنده بنائي، اهو ڪير آهي رات ۽ ڏينهن جي نظام کي هلائي؟ الله تعاليٰ فرمائي ٿو، فسيقولون الله، اهي سڀ جو سڀ چوندا، اهي ڪم ڪندڙ الله جي ذات آهي. پوء مشرڪ ڪيئن ٿيا؟ الله کي سڏين ٿا، الله جي عبادت ڪن ٿا. اڄ به ڪافي دوست چوندا آهن ته نماز به پڙهن ٿا، الله کي سڏين ٿا، هر مصيبت ۾ الله کي پڪارين ٿا، مشرڪ ڪيئن ٿيا؟ مڪي جي مشرڪ، مڪي جي مشرڪين جو عقيدو الله تعاليٰ بيان ڪندي انهن کي مشرڪ ان بنا تي چيو جو اهي فرمائين اهي الله کان سواء الهن کي سڏيندا هئا ۽ چوندا هئا. هؤلاء شفعاؤنا عند الله، هي الله وٽ اسان جا سفارشي آهن. اڄ اسان به چوندا آهيون هي بزرگ آهن، ڪمائي ستا آهن، الله اسان جي ٻڌي نه پيو، هنن جي ٽاري نه پيو، تنهن ڪري مڪي جي مشرڪن جو عقيدو بيان ڪئي، چون لڳا، ما نعبدهم الا ليقربونا الي الله زلفيٰ، اسان الله جي عبادت ۽ هنن کي ان ڪري سڏيون ٿا، اهي اسان کي الله جي قريب بنائين. اهي اسان جا الله جا سفارشي بنبا ته ثابت ٿيو ته الله تعاليٰ جي اهي تمام امور جيڪا الله جي ذات ڪري ٿي، ان ۾ ذري برابر شراڪت ان کي شرڪ چئبو آهي. تنهن ڪري ٻانهو پهرين الله کي سڃاڻي وٺي ته الله جو عقيد الله سان اسان جو ڪهڙو تعلق هجڻ گهرجي، ان کان بعد انسان جيڪي به عمل ڪندو عقيده توحيد آهي ته معمولي کان معمولي عمل به ڪاميابي جو سبب بنجي ٿو. جيڪڏهن عقيده توحيد نه آهي ته انسان نيڪين جا چاهي ڪيترا به انبار هجن، قرآن ڪريم چئي ٿو، هباء منثورا، هوا جي اندر اڏي ويندا. قرآن ڪريم جي اندر الله تبارڪ و تعالي ٽي وڏا چئلينج ڏنا آهن. مشرڪين مڪه کان سوال ڪيا آهن. هڪڙو سوال اهو، قل ارأيتم، اي نبي توهان کي چئو، ارأيتم، توهان جو ڇا خيال آهي؟ ڪهڙي ڳالهه جي باري ۾؟ ان جعل الله عليڪم الليل سرمدا الي يوم القيامة، جيڪڏهن الله حڪم جاري ڪري قيامت جي ڏينهن تائين هميشه جو هميشه رات بنجي وڃي، ڏينهن پيدا نه ٿئي، من اله غير الله، الله سوال ڪري ٿو، من اله غير الله، ڀلا ٻڌايو جيڪڏهن الله حڪم جاري ڪري رات قائم ٿي وڃي هلي، ڪهڙو اله آهي الله کان سوا، ياتيڪم بضياء جيڪو توهان وٽ ڏينهن آڻي ڏيکاري. مڪي جي مشرڪن جي سامهون چئلينج ڏنو ويو. 360 بتن کي معبود مڃڻ وارا چئلينج جو جواب ڏئي نه سگهيا. الله وري فرمايو، قل ارأيتم اي نبي! توهان انهن کي چئو، ان جعل الله عليڪم النهار سرمدا الي يوم القيامة جيڪڏهن الله تعالي حڪم جاري ڪري قيامت تائين هميشه جو هميشه ڏينهن باقي رهي، رات نه اچي، الله فرمائي ٿو، من اله غير الله، الله کان سوا ڪهڙو اله آهي، الله کان سوا ڪهڙو مشڪل ڪشا آهي، ياتيڪم بليل تسڪنون فيه، جيڪو اله رات آڻي ڏيکاري، جنهن رات کي الله حڪم ڪيو، ڏينهن هميشه بنجي ويو هليو، الله کان سوا ڪو اهڙو معبود آڻيو، جيڪو ان ڏينهن کي رات ۾ تبديل ڪري ڏيکاري. جواب نه مليو. الله تعاليٰ ٽيو چئلينج ڏنو، جيڪو هر انسان جي ذات تي واقع ٿئي ٿو. الله فرمائي ٿو، قل، اي نبي چئو، ارأيتم، توهان جو ڇا خيال آهي؟ ان اخذ الله سمعڪم وابصارڪم وختم علي قلوبڪم جيڪڏهن الله تعالي توهان جو نظر وٺي وٺي، الله توهان جو نظر کسي وٺي، ڪير اله آهي الله کان سوا الله جو عطا ڪيل نظر توهان کي موٽائي ڏيکاري؟ جيڪڏهن الله تعالي توهان جي ڪنن جي سماعت وٺي وٺي، من اله غير الله، ڪير اله آهي الله کان سوا جيڪو اها نعمت توهان کي واپس موٽائي سگهي؟ جيڪڏهن الله تعالي توهان جي دل تي مهر هڻي ڇڏي، توهان حق ۽ باطل سمجهي نه سگهو، ڪير اله آهي الله کان سوا جو اهي شيون توهان کي آڻي ڏيکاري؟ ته عزيز ساٿيو! الله تعالي قرآن ڪريم جي اندر توحيد جي مسئلي کي ڪثرت سان بيان ڪيو ۽ انتهائي عام مثال ڏئي ڪري سمجهايو، مقصد اهو هو ته ٻانهو پنهنجي رب کي سڃاڻي وٺي ۽ ان جي عبادت ڪري، ان وقت ئي انسان ڪامياب ٿيندو آهي، تنهن ڪري الله جو حق ٻانهن تي اهو آهي ته عبادت ڪري، عبادت اهڙي جنهن ۾ الله سان گڏ ڪنهن ٻئي جو حصو نه هجي، شراڪت نه هجي، ان وقت ئي اها عبادت قبول آهي. الله تعالي کان دعا آهي حق سمجهڻ انهي مطابق عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. اقول قولي هذا واستغفر لي ولڪم.